المفروض اليوم يكون 15 نقطة، يعني حتى التعادل ما جابوه. قاعد بتفرد العلم العراقي اليوم، والعلم العراقي اليوم والرايه العراقية موجود اليوم في عمان. اكيد. شو بتقول اليوم؟ راح يظل علمنا مرفوع واسود الرافدين للموت. زعلانين اليوم لانه احنا متفوقين اليوم عليكم ولا مش زعلانين؟ لا، الحمد لله، بس اكيد شوية يعني واحد يضوج لان اجينا من بعيد ونشارك والمنتخب ندعمهم، بس يلا الحمد لله. الحمد لله. الجايات نفوز. واهلا وسهلا باخواننا العراقية في المملكة الاردنية الهاشميه. يا أهلاً مرحب فيكم، يا وسهلاً ميت أهلاً فيكم. وسهلاً. شو اليوم بتقول للمنتخب العراقي؟ المنتخب العراقي يعني ما قدم اي شيء، يعني الرجاء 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 نغير كاساس، لان مدرب فاشل فاشل فاشل. يعني احنا اليوم ضيعنا من عندنا ثلاث نقاط مهمات، احنا المفروض اليوم يكون 15 نقطة، يعني حتى التعادل ما جابوه. ما يصير يا اخي، نجيب محترفين، حط محترفين، ودي محترفين، جيب ما ادري منين، عمي تفوز. ما يصير هيك، والله ما يصير. مبروك للمنتخب الفلسطيني و hard luck للمنتخب العراقي. اليوم بتباركوا للمنتخب الفلسطيني. عادي. هذه الروح الرياضية اليوم من وين جايبينها؟ اخوتنا، كان العراق كان الفلسطيني يفوز، نفس الشيء. يعطيك.